مرحب بكم أحبائنا المشاهدين مع حلقة جديدة من برنامج ردود كتابية على أكاذيب شيطانية، الحق الباتر للرد على أكاذيب أحمد ديداد. بنعرض في بداية الحلقة فيديو للشيخ أحمد ديداد، هو بيحاول يفسر بطريقته الخاصة بعض المواقف في الكتاب المقدس ليثبت من خلالها ثلاث أشياء هو يؤمن بها. اللي بيحاول يوصل ليه الدائرة الأولى أنه يحاول يجرد المسيح من لاهوته، ويحاول يثبت أن المسيح مجرد إنسان ونبي ورسول مثل باقي الرسل والأنبياء. الفكرة الثانية بيحاول يثبت أن المسيح لم يصلب، وإن كان صلب فهو لم يمت. الفكرة الثالثة بيحاول يثبت أن الكتاب المقدس ليس هو كلام الله. بنعرض الفيديو وبعد كده بنرجع بعد ما بنشوف الفيديو نرد على الشيخ أحمد ديداد، وبنقدم لأحبائنا المسلمين كل الردود الكتابية حسب الكتاب المقدس. نعيد قراءة الجزء اللي قراه أحمد ديداد عشان نكتشف الطرق والحيل اللي بيتبعها أحمد ديداد في قراءته وفي تفسيره. خلونا نشوف الفيديو ونرجع نقدم الرد. But I'm reading Genesis chapter 21 verse 1. Don't go far. Genesis, first book of the Bible, chapter 21, ayah number 1. And the Lord, Lord means God, Rab. And the Lord visited Sarah, like you go and visit your girlfriend. Then I'm reading. And the Lord visited Sarah, and as he had said, he had promised her that I'm going to come and see you again, you know, next year, this time. This is a long story, a few chapters before you learn that Allah bari ta'ala, astaghfirullah, and two angels came to visit Ibrahim on the way to destroy Sodom and Gomorrah. They came to visit him. So he was standing outside a tree, under a tree, and he sees these three persons coming. So he's very happy, visitors coming, you know, in the desert, his house, lonely person, ahlan wa sahlan. And then he says, wash your feet. And he sacrificed a fatted calf. And he told his wife, gave her some flour, and says, with some butter, make some buns. And they said, prepare the table. So they prepared the table. They sat down to eat. And Allah and the two angels, they ate the buns and the beef, they ate. Allah tells in the Quran almost the identical story, but it says that three angels came. And Ibrahim al-Salam did all this, and they sat down to eat. And when they sat down to eat, like Ibrahim al-Salam would say, Bismillah, get started. So everybody around the table starts eating, except the three. They're just watching, staring at Ibrahim al-Salam and the others. And Ibrahim al-Salam is terrified. You come to my house, I prepare the table, and you're not eating. You must have some evil intention, maybe to abduct my wife or to kill me, steal my flock. What? Why did you come? He's terrified. So the angels apprehend the fear. So they say, we are the angels of the Lord, and this is not our nourishment. That's what the Quran says. The Bible says, not three angels, it's the two angels and God. They came, these three, and they all act. Broiled fish and honeycomb like, you know. Now, he's telling Ibrahim, he says, you know, in the Bible, he says, this Sarah, woman of yours, I'm going to also give her a son. And Sarah is listening from behind the tent. So she giggles, laughs. Me, an old woman, and this husband of mine also finished her old crop. But I'm going to have a son. So she laughs. So the Lord says, God says, you laughed. He says, no, I didn't. He says, yes, you did. Argument between Allah and Sarah. So he said, look, next year, this time, I'm going to come along and give you this child that I promised you, 9 months' time. So he comes after 9 months. This is now 9 months' time. He comes, returns. Allah comes again. Astaghfirullah. He comes. And the Lord visited Sarah as he had said. And the Lord did unto Sarah as he had spoken. He did to her what he had spoken. Said, I'll do to you. He did it. And Sarah conceived. Instead of Lord and Sarah, let's talk about Samson and Delilah.
And Samson visited Delilah. Look, it'll be easier for you to swallow, the Christian. Or Swaggart visited Murphy, Barbara Murphy. And Swaggart visited Murphy, as he had said. And Swaggart did unto Murphy as he had spoken. And Murphy conceived. She became pregnant. What did Swaggart do to Murphy? What did he do? This is what the Lord is doing. This is the Holy Bible. You know that? And you called it Injil. You said Injil. This Injil? Huh? And there's so many other things. Wallah. الحقيقة أنا مش لاقي كلام قدام الافتراء والكذب والتضليل والخداع اللي اتبعه أحمد ديداد. ومعرفش هل أخواتنا المسلمين اللي بيشاهدوا في الفيديو بتاع أحمد ديداد في الجزئية دي بيصدقوه؟ هل بيصدقوا كلامه؟ هل من الممكن، هل من المقبول أن أنا أعطي عقلي لشخص يبس سموم وأكاذيب وأنا أصدق؟ طيب ما أنا ممكن أعمل حاجة، أشوف الشخص ده كاذب ولا صادق، أرجع للكتاب المقدس وأشوف الفكرة اللي بيحاول أن هو يقولها الشيخ أحمد ديدان. كنت أتمنى أن أنا أقابله وأقول له هل قريت في أي كتاب أو سمعت لأي مفسر أو واعظ اللي أنت بتقوله عن أن الله افتقد سارة معناه أن أقول إيه؟ يعني أقول إيه؟ الفكرة اللي عايز يقدمها أحمد ديدان أنه استخدم كلمة افتقد يعني زار، كأن الله له علاقة جسدية جنسية مع سارة، ونتيجة لهذه العلاقة أن سارة أصبحت حامل. هل ده يليق يا جماعة؟ هل ده من الممكن أن نقبله بعقولنا؟ الله في الكتاب المقدس قال عنه المسيح في إنجيل يوحنا إصحاح 4، الله نور، الله روح، يعني مش كيان، مش جسد ملموس، مش شيء محدود، الله روح. روح يعني لا يتناسل، لا يتقاصر. لا نؤمن أبدا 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 باللي بيقوله أحمد ديداد على الإطلاق. ما فيش لا شخص يا لا يهودي ولا مسيحي ولا قارئ بسيط، إن كان الشخص ده بيدعي أنه مناظر، أنا لو جبت شخص بسيط ما عندوش أي فكرة بأي حاجة وأرى الجزئية دي مش هيفهمها بالطريقة اللي فهمها أحمد ديداد. كلمة افتقد يعني إيه؟ يعني تم ما الرب وعده. افتقد الرب سارة كما قال، وفعل الرب لسارة كما تكلم. امتى الرب تكلم؟ في سفر التكوين صح 18 بيقول كده، وكان إبراهيم وسارة شيخين متقدمين في الأيام، عدد 11، وقد انقطع أن يكون لسارة عادة كالنساء. فضحكت سارة، ضحكت بناء على إيه؟ أن الرب وعدها في عدد 9 سفر التكوين 18 عدد 9، وقال له أين سارة امرأتك؟ فقال ها هي في الخيمة جوه ما قدرتش تطلع. فقال إني أرجع إليك نحو زمان الحياة، يعني زمان الحياة تعبير يفيد يعني في نفس الزمن ده، ويقول لسارة امرأتك ابن. وكانت سارة سامعة في باب الخيمة وهو وراءه. وكان إبراهيم شيخين متقدمين، قطعت أن يقول لسارة عادة كالنساء. فضحكت سارة في باطنها قائلة أبعد فناء يكون لي تنعم وسيدي قد شيخ؟ فقال الرب لإبراهيم لماذا ضحكت سارة قائلة أفبالحقيقة ألد وأنا قد شخت؟ هل يستحيل على الرب شيء؟ الرب هنا بيتكلم عن قدرته، ولما بيتكلم أن نحو زمان الحياة هرجع معناه أن الرب موجود، ما بيروحش ويرجع. الرب حاضر، حاضر، الوجود كله الله يحتويه. الله مش موجود في مكان، الله مش جسد عشان يتناسل. ازاي انت قدرت تفهم الجزئية دي بالطريقة اللي انت بتشرحها؟ مستغل ان الناس ما بيقروش الكتاب المقدس، مستغل انه شريحة كبيرة جدا ما تعرفش اي حاجة عن الكتاب المقدس. افتقد الرب سارة كما قال، يعني افتقد يعني حقق الرب وعده. هقدم لكم دليل في سفر رعوس إصحاح 1، يقول الكتاب أنه كان شعب إسرائيل في الوقت ده يمر بمجاعة، عدد 6 يقول كده، فقامت هي وكناتيا، بيقصد نعمي، ورجعت من بلاد مؤاب، لأنها سمعت في بلاد مؤاب أن الرب قد افتقد شعبه
ليعطيهم خبز. افتقد يعني ايه؟ يعني الرب حقق مواعيده، يعني الرب جيب خيره على شعبه. افتقد. آية تانية موجودة في إنجيل لوقا إصحاح 1 عدد 68 في صلاة زكريا لما الرب اداله يوحنا المعمدان. ماذا قال زكريا في إنجيل لوقا إصحاح 1 عدد 68؟ يقول كده: مبارك الرب إله إسرائيل لأنه افتقد وصنع فداء لشعبي. نفس الكلمة. منين جاب دي داد؟ إنه الرب افتقد يعني زار، يعني أقام علاقة جنسية مع سارة. يا جماعة خلي بالكم من أكاذيب الشيوخ، خلي بالكم من ضلالاتهم، خلي بالكم أنهم غير صادقين. لو كان هذا باحث عن الحق لكان لم يقل هذا الكلام اللي فيه افتراء وكذب وضلال وغير حقيقي. لو كان باحث عن الحق لالتزم بالنص. أدعوك لقراءة الكتاب المقدس لتكتشف أنت بنفسك كذب وتضليل شيوخك عليك. تابعونا في حلقة جديدة مع برنامج ردود كتابية على أكاذيب شيطانية، الحق الباتر للرد على أكاذيب أحمد داد. والرب معكم.